سلام تخطاتلتي مدبي يوتيوب channel سينما سمره نلومي زبلناهم تبصبات سبورت حزنا قريبنا لنا مكتتالكم بخبر نعدم شامبيون افريقيا مخسب دبساي مسناي قدم غانتو مالت جرمناويت كلب بايك 8 داغماي تصنبيرو حلا ولدات بورتون ناي قدم حلقه غانتا ريال مادريدن هاغراويت غانتا اسبانيان ايكر كاسياس قبل من بدحر زغاطمو قلبي ناب هوسبيتال توسيدو غبو حكمنا دحر مكيادو صبق الله كبل نفوتوتو ارغاغيوم كاسياس بتليفون قربا ازمادو نز حبريتا كم زمحلالفي تغليصو ناي قدم كلبو ريال مادريد اتركبهم غانتاتاتن ولقسباتن نز كوخب حلا ولدات صبق منيتهم كاب زهابيوم بزيكاتي عميدا زلو غنونن تقالاسن عوت خرفانن زلو بحري كاب كعس اغري وصاون مغلص فاشنن مغياص نغراتن زخونه كريستيانو رونالدو ابز عمت زين عداغا زوردت ني عالم زخبرت مكينا معداو يغلصالهم زامس قرص حويسكا 14.4 مليون يورو زواغا بوغاتي صلام مكينا سسمي تشكركاريت زخبرت حداس مكينا زبل قصلون كتمقي لالا زازيا معبلتي تشكركاريت اب ساعات كساب 420 كيلومتر كتغعس تخيل كوينا بعلتي 16 وات 8 لتر توربون موترن تونن اب عامت 26 مليون يورو زخفل كريستيانو بوغات زعينتن مكاين ازي كم زفوتن اب غاراجو دما فريات فيراري لامبورغيني مارشيدس رولز رويس فانتوم ميكلارن MP42C بنتلي كونتيننتال جيتي استون مارتين دي B9 زعينتن مكاين كم زلو اي فلات قهتمات يوروبا ليج صباح حمص بناي فرق فصامي صوتا كقلصليو لندناويت كلب تشيلسي ناب جرمن تغعيزا انصار فرانكفورت يختصوت تشيلسي ابراهيموفيتش اب 2003 كاب زونن اندحار مع بارسلونا اب 9 عبيت ناي اوروبا افريقيا فصامي نمبصح تاريخ حيزا تركب اسلطانيا ماوريزيو سارون اب 13 ناي يوروبا ليج صوتاتات كيتسعر بمغعاز نتي بيورغن كلوب تتحيزلوني 14 صوتا كبر خمطاطر زخولو صوتا كخونيم تشيلسي بزيكازي ادقعيا اوليفر جورود ب10 شوطات مرح زلو خينو نتي فالكو اب اتلتيكو مدريد كوينو زسندو نا 12 شوطات اب حد عمت سبورت كبر كلابسو اب دور خيد زلو يوم دحري 1979 نفلمو اوان ابز مدرخ بصيحه زلا فرانكفورت بوغنا اب ميدا اب زكايرتهم 10 صوتات يوروبا ليج سعرت امزغبتن زلام ابرب فصامي انصار بنفيكا اب قدامي اغري 4-2 دحر مرتعه اب ميدا 2-0 تعويتا بمحلفه اب ميدا زلوا بلچا لعل مخانو يزحبر بزي دما اب زفلا مركب اذن كلتا غانتاتات اب تسبيت تغيرو لازلو تشيلسي كتفتنا يغمت تشيلسي اب صوتا روديغن ويليانن كتكسروميا نغولو كانتون اب زرزر استسورو تصاوتي كاب زلو يو بوغن فرانكفورت كروشاو اتقايا انتربيچ اب زغطمزي ايكسلفنيو بريمير ليج حماق صوتا تمزغب زلا ارسنال نسبانياويت فالنسيا عديما كتصاوت يم ارسنال فتانيت كوينا خطقربات تصبيت تنبير لازلو فالنسيا ون انتخونه ابز حلف صوتا سعرت يا امزغبا اب 2001 كاب ربع فصامي شامبيونز ليج بمغلافون اب لعل ارسنال ناي تاريخ بلጫ زلو يم ارسنال بوغنا كاب 11 اوروباو صوتاتات اب 9 شتخي تمزغبا كتغعاز بمخالان ناي ميدا بلጫን ተጠቂማ ዕውት ክትከውን ትጽቢት ደገፍታዩም አሰልጣኒያ ኡናይ ኤመሪ መበል 50 ናይ ፍርቅ ፍጻሜ ዩሮፓ ሊግ ዝበጽሐ ፈላማ አሰልጣኒ በመሆኑን ምሴቪያ ኮይኑ አደናቅ ታሪኽ ዝሰርሐ በመሆኑ ድማ በተኻልእ ወገን ንአርሰናል ዕውት ክገብራ ከም ዝኽእል ይግለጽ ብዘይካዚ ውዕሉ ከተናው ሓሉ በመሐንጋዳ ምስ ጁቬንቱስ ክጽምበር ዝተሰማመዐ አሮን ራምሲ በሰንክ መስበርቲ ድሕሪ ሕጂ ንአርሰናል ክውክለሉ ዘሎ ተኽእሎ ዜሮ ምዃኑ ተገሊጹ كاب 2008 مس ارسنال زصنحه ابز حجوان زقدمه تصاوتي ارسنال كوين زلو ود 28 عامه رامسي صباح حمص انصار فالنسيا ابز هلو صوتا ايكسلفنيم حكمناو كنكن توسخ مرمران قصلي كتبل ارسنال بزعبا تصاوتي ام مرببا غليص علام ننبرتن بصحتن كتما بارسلونا ناربشو امرخب بوزهان زتزرغحو دغفت ليفربول نتاغانتا زبق عكايدا كخدو فصم حلقه بورد ليفربول امري مرمعيدوم اتم دغفتي بلازا دي كاتالونيا ابز بحال بوتان حلفت مغدي ناماين ناتويم اب عين كاميرا اتيوم و ني اوروبا
ተቆጻጽርና ኢና ኮሪዕና ኢና ንዝምር ነዛ ጽብቕቲ ከተማ ግን ዝግባእ ክብሪ ንሃባ ንሊቨርፑል ዝበቃ አካይዳ ንኺድ ጽቡቕ ግዜ ኣሕሊፍና ብጸጋ በጺሕና ንመለስ ክብል ኤምሪሙር ኣብ ትዊተር ጽሒፉ ዘሎ ብዘካዚ 6 ደገፍቲ ሊቨርፑል ብረበሻን ዕውልናን ብዝተሓዝ ጉዳይ ከም ዝተኣዝሩ ተገሊጹ ኣብ ዜናታት ምስግጋር ተጻወቲ ክለብ ፓሪስ ሳን ጀርማን እስጳኛዊ ሓላው ልዳት ክለብ ማንቸስተር ዩናይትድ ዴቪድ ዲሃ ኣብ ኢዳን ተዳእትያቶ ሰሞናዊ 450,000 ፓውንድ ክትከፍሎ እያ ሪያል ማድሪድ ንፖል ፖግባ ሰሞናዊ 290,000 ፓውንድ ክትከፍሎ ፈቃደኛ ብዘይምዃና እቲ ፈረንሳዊ ኣከፋፋሊ ናብታ ክለብ ክግዕዝ እንተደልዩ ዝጠልቦ ዘሎ ደሞዝ ክትሕት ክግደድ ምዃኑ ተሓቢሩ እስጳኛዊ ኣከፋፋሊ ክለብ ማንቸስተር ዩናይትድ ህዋን ማታንውን ናብ ባርሴሎና ክጽምበር እንተኾይኑ በተመሳሳሊ መጠን ደሞዙ ለጥቕ ክብል እዩ ሓለቓ ጋንታ ኣያክስ ኔዘርላንዳዊ ተኸላኻላይ ማቲያስ ቴልኺት ምስ ወዲ ጋንትኡ ፍሬንኬ ዲዮንግ ኣብ ባርሴሎና ብሓባር ክጻወት ድሌቱ እኳ እንተኾነ ወኪሉ ሚኖ ሪዮላ ግን ናብ ክለብ ማንቸስተር ዩናይትድ ወይ ናብ ባየር ሙኒክ ወይ ድማ ክለብ ዩቬንቱስ ከምርሕ ከም ዝደልዮ ተገሊጹ ብባርሴሎና ዝህደን ዘሎ ፖርቱጋላዊ ኣከፋፋሊ ማንቸስተር ሲቲ በርናንዶ ሲልቫ ንሲቲ ክሓድጋ ሓሳብ ከም ዘይብሉ ኣፍሊጡ ናይ ማእከል ተኸላኻላይ ከም ሕሱም ደሊ ዘሎ ኣሰልጣኒ ኣርሴናል ኡናይ ኤምሪ ንእንግሊዛዊ ተኸላኻላይ ክለብ ሌሴስተር ሃሪ ማጉዌረ ንቤልጅማዊ ተኸላኻላይ ክለብ ቶተንሃም ቶቢ ኣልደርቬልት ተወላዲ ቶጎ ንዝኾነ ተኸላኻላይ ክለብ ጌታፌ ዲጅነ ዳክኖምን ንፈረንሳዊ ተኸላኻላይ ክለብ ቸልሲ ኮርት ዘውማን ሓፂዎም ኣሎ ብጀካዚ ኣርሴናል ንወዲ 21 ዓመት ፈረንሳዊ ኣከፋፋሊ ክለብ ፓሪስ ሳን ጀርማን ክሪስቶፈር ንኮንኩ ክትውሕቶ እንተደልያ 17.2 ሚልዮን ፓውንድ ክትከፍል ከም ዘለዋ ተነጊሩዋ ቶተንሃም ንእንግሊዛዊ ናይ ጸጋማይ ክንፊ ተኸላኻላይ ክለብ ፉልሃም ሪያን ሴሴግኖ ንምውናን ኣብ ዝግበር ዘሎ ቁልስ ንክለባት ፓሪስ ሳን ጀርማን ቦርቲያ ዶርትመንድን በሊጻ ትመርሓላ ተባሂሉ ብለቓሕ ምስ ክለብ ኤስ ሚላን ኣብ ምጽዋት ዝርከብ ፈረንሳዊ ኣከፋፋሊ ክለብ ቸልሲ ቲሞዬ ባኪዮኮ ኣብ ኢጣልያ ዓሌታዊ መጥቃዕትታት ስለ ዝወረዶ ምስ ኤስ ሚላን ንዘለዎ ናይ ምቕጻል ዕድጊ ነጺጉ ናብ እንግሊዝ ክምለስ ከም ዝደሊ ተሓቢሩ ኣሰልጣኒ ክለብ ሬንጀርስ ስቴቨን ጀራርድ ንኣጥቃዓይ ዋትፎርድ ኣንድሬ ግሬይ ኣብ ራዳር ዕድጊ ተጻወቲ ኣእትይዎም ፈረንሳዊ ተኸላኻላይ ክለብ ክሪስታል ማማዱ ሳኮ ኣብ ቻምፒዮንስ ሊግ ኤውሮጳ ክጻወት ከም ዝደሊ ብምሕባሩ ምስ ክሪስታል ፓላስ ንዘሎ ቀጻልነት ኣብ ምልክት ሕቶ ኣእትይዎም ሎሚ ምሸት ቀጺሉ ኣብ ዝምሰይ ቀዳማይ እግሪ ግጥም ፍርቂ ፍጻሜ ቻምፒዮንስ ሊግ ኤውሮጳ ባርሴሎና ንሊቨርፑል ኣብ ስታዲየም ኖ ካምፕ ዓዲማ 3-0 ድሂኻታ ኣብ ቀዳማይ እብረ ናይ ጾታ ኡሩጓዊ ሉዊስ ስዋረስ ካብ ጆርዲ ኣልባ ብውሕሉል ኣገባብ ንዝተቆረጾት ልኩዕሶ ብመንጎ ክልተ ተኸላኸልቲ ሞሊቑ ብምቕባል ብኡ ንብኡ ከየላቦ ብምህራም ኣብ ልዳት ናይ ቅድም ጋንትኡ ሊቨርፑል ሰኽቲትዋ ብድሕሪ እዛ ጎል ስዋረስ ብኣንጻርቲ ብዙሓት ተጻወቲ ኣብ ልዕሊ ናይ ቅድም ጋንትኦም ጎል ምስ ኣቕጸሩ ዝገብሮ ስቕታ ነታ ኣብዚ ዓመት ስፖርት ኣብ ቻምፒዮንስ ሊግ ንፈለማ እዋን ዘመዝገባ ሸቶ ብሓጎስ ብምጽምባሉ ንብዙሓት ናይ ቅድም ደገፍቱ ኣቕሒሩ እዛ ጎል እዚኣ ንባርሴሎና ኣብ ቻምፒዮንስ ሊግ ዘጽሓፈታ መበል 500 ሸቶ ክትከውን ከላ 550 ጎላት ዘቕጸረት ሪያል ማድሪድ ዝበዛሕ ሸቶታት ተመዝጊባ ትርከብ ብድሕሪዛ መበል 26 ደቂቃ ዝኣተወት ጎል ሊቨርፑል ንውጽኢት ንምዕርራይ ብማነ ሚልነርን ሳላሕን ተደጋጋሚ ፈተነታት እኳ እንተካየደት ክሰልጣ ግን ኣይከኣለን በአንጻሩ ባርሴሎና በሉዊስ ስዋረስ አንድ ልዳት ድሕሪ ምህራማ ብመንገዲ ሊዮኔል ሜሲ ክልተ ሾቶታት ወሲኻ ክሳብ ሕጂ ካብ ዝረኸበን እንግሊዛውያን ክለባት ንልዳት ሊቨርፑል ጥራይ ከይደፈረ ጸንሐ ሜሲ ኣብ ሳልሳይ ይርከቡ በዘን ማልያ ባርሳ ለቢሱ ዘመዝገበን መበል 599 ከምኡውን መበል 600 ዝኾና ጎላት ክጥሕሶ ኽኢሉ ነታ ሳልሰይቲ ጎል ካብ ነፃ ቅላዕ ብውሕሉል ኣገባብ ሃሪሙ ኣብ ላዕለዋይ ኮርናዕ ልዳት ሊቨርፑል ዘቐመጠ ሜሲ አንጻር እንግሊዛውያን ክለባት ኣብ ዘካየዶ 33 ጸወታታት 26 ኳዕሳሱ ኣብ ሰኪዕት ከሰራስር ክኢሉ ናይ መልሲ ግጥም ዝመጽእ ሰሙን ኣብ ስታዲየም አንፊልድ እተንገድ ሎሚ ምሸት 3-0 ዝተሰዓረት ሊቨርፑል ንባርሳ በሊጻ ናብ ፍጻሜ ክትሓልፍ እንተደኣ ኮይና ኣዝዩ ተሪር እምባይ ጽበይ ኣሎ ክቡራት ተኸታተልቲ መደብ ዩቲዩብ ቻነል ሲነማ ሰመረ ንሎምን ዝበልናዮም ጸብጻባት ስፖርት ኣብ ዝወዲእና ኣለና ጽባሕ ብኻልእ መደብ ይረኸበና ሰሰናዩ